طاقت ݙے، میں پڑھ لواں ݙو روایتاں، عزادار برداشت کر لون۔ ماتمی عزادار، او زرہ چا کے، تلوار چا کے اڳوں ول لئیے توآ، کیݙی مہمان نواز ہئی۔ آہدی اے سردار رک ونڄ، او تئیں کہیں دی جرات نہیں جے تک میں جیندی ہاں۔ مسلم آہدا ہے ہٹ جا، میں نہیں چاہندا تیرے گھر دی چار دیواری پامال ہووے۔ میں آہدا مولا، تیکوں اپݨی کنیز دی چار دیواری دا ایݙا خیال ہے، اللہ ڄاݨے اس ویلے کیویں نبھی ہئی، ایݙو 13 ضرباں نال حسین کوں سہائی۔ او تیریاں مرشد زادیاں دے خیماں نوں بھا وچ بدمعاش آ ڳیا۔ الامان، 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 یار کوکا اتھائیں رکھا ہے، میں ݙو ویݨ کراں، ماتمی عزادارو۔ پنج دستے فوج دے، ابن زیاد تے اللہ دی لعنت ہووے، اس بھیجن۔ عزادارو، مسلم ڳلی اچ آئن۔ عزادارو، پہلا حملہ کیتا ہے، لاشاں دے انبار لڳ ڳئے۔ عزادارو، ٻیا دستہ آئے، لاشاں دے انبار لڳن، ٻیا دستہ آئے، لاشاں دے انبار لڳن۔ اڄ میݙا دل چاہندے تیکوں مسلم دی غربت دیاں اوکھیاں روایتاں سݨاواں۔ او جوانو، ہاشمی جوان لڑدا ودا ہے۔ او جوانو، لوگ بھڄݨ لڳ ڳئن۔ بھڄدیاں ہویاں نوں آہدا، او بازاری ماء دے پترو، میرے نال کھلو کے لڑو۔ او میں عقیل دا شیر ہاں، میݙا ناں مسلم ہے۔ جی بالکل آواز ݙیویں، ماں حسین دی راضی ہووے۔ جتنے عزادار آئے ٻیٹھے، ماں حسین دی تہاݙیاں کوکاں قبول کرے۔ بڑی مقبول مجلس ہے، ماتمی عزادارو، سوہݨی جنگ ودا کریندا ہا۔ ہک شاطر کوفی آہدے، تہاکوں نہیں پتہ اے ہاشمی جوان ہے، ایندی فوج تے تک نہیں پوندی، ترتیب میں ݙینا، جنگ اونویں کرو۔ اے کمینہ آہدے، جلدی کرو، کجھ گھوڑیاں تے سوار ہووو، آہدے کجھ پیدل آؤ، کجھ مکاناں دیاں دیواراں تے چڑھ جاؤ۔ آہدے جیڑھے گھوڑیاں تے ہوون، انہاں دے ہتھاں اچ نیزے ہوون۔ آہدے جیڑھے پیدل ہوون، انہاں دے ہتھ تلوار ہووے۔ آہدے جیڑھے دیواراں تے ہوون، انہاں دے ہتھاں اچ تیر ہوون۔ آہدے کلھے مرد لڑݨ آلے نہ ہوون، عورتاں مکاناں دیاں چھتاں تے چڑھ جاون۔ آہدے جھولیاں پتھراں دیاں بھر لوین، جنوں پتھر نہ ملن، پراݨے کپڑاں نوں بھا لاوین۔ او جوانو، کلھا مسلم ہے، کوئی تلوار مریندا ہے، او کوئی نیزہ مریندا ہے، کوئی تیر مریندا ہے۔ الامان، الامان، حوصلہ یار، حوصلہ۔ الامان یار، کربلا بݨ ڳئی ہے۔ جیڑھے جوان ٻیٹھے ہو، عزادارو، میں بزرگاں نوں نہیں آہدا، جیڑھے جوان ٻیٹھے ہو، تساں رڄ کے مکان ݙیوائے۔ ماتمی عزادارو، مر ونڄاں، جملے میں نہ پڑھاں۔ او جوانو، مسلم او غریب ہے، جنوں کوفے دیاں عورتاں مریندیاں رہیاں ہن۔ او جوانو، ماتمیو، مسلم آیا ہے، آ کے ہک مکان دا اوہلا لے آئے۔ میرے بابے ہوراں مجلس پڑھی ہئی، مجلس کربلا بݨ ڳئی ہے۔ توں رو نہ رو، تیݙا اپݨا مقدر ہے۔ او جوانو، مسلم اوہلا بݨایا ہے۔ ہک کمینی عورت ہے، جئیں چکی دا وزنی پڑ چایا ہے۔ اس آ کے مسلم نوں چکی دا پڑ مارا ہے، اتلا ہونٹ کٹیا ہے۔ یا زہرا دا ویݨ آئے، میں کتھ کتھ رواں، او میں جنگلاں اچ رواں، او میں الامان، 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 ٻہہ کے نیاز حسین، الامان ماں حسین دی۔ تیرے ٻچیاں دی زندگی ہووے یار، اے تاں کربلا، میں نہ کراں یار، اے تاں کربلا بݨ ڳئی ہے۔ مولا تیݙا ماتم قبول کرے۔ عزادارو، ماتمیو، دھوکے نال گرفتار کیتے نے، لے آئن دارالامارہ دی چھت تے۔ او جوانو، ماتمیو، مسلم دا سر قلم کیتے نے۔ او جوانو، لاش ڳلی اچ آئی ہے۔ اڄ تیرے اسے چوک اچ کہیں مسافر دا ایکسیڈنٹ ہو ونڄے، کوئی آکھسی یار چارپائی میں ݙینا، کوئی آکھسی کفن میں ݙینا، کوئی آکھسی اعلان میں کرینا۔ لے آ قرآن میݙے سر تے رکھ، ایݙوں مسلم دا جنازہ ڳلی اچ آئے، آہدن جلدی کرو، رسیاں لے آؤ۔ تئیں تاں پیا پڑھدا، میں او مظلوم دی مجلس پڑھدا۔ ہر بندہ سر دا ماتم، ہر بندہ سر دا ماتم۔ میں او مظلوم دی مجلس پڑھدا۔ لاش بازار پھرائی ڳئی، جیندا سر لٹکا او دروازے تے، پورے شہر اچ عید۔ اللہ مان، میں نوکر ہاں یار، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ جتنے عزادار آئے ٻیٹھے ہو، جیڑھے وین واسطے اپݨی کوکاں اتھائیں بلند رکھائے۔ میݙا دل چاہندا ہے، جیڑھی روحانیت بݨ ڳئی عزادارو، روایت پڑھ کے جاواں۔ جتنے عزادار آئے ٻیٹھے ہو، جیڑھے وین واسطے محنت کر آیا، عزادارو، 9 ذی الحج مسلم مارا ہے۔ جتنے عزادار آئے ٻیٹھے ہو، توں ماتم کر، تیرا ماتم تھوڑا ہے۔ روایت اوکھی ہے، ماتمی عزادارو، مسلم دا سر دارالامارہ دی چھت تے لٹکائے نے۔ او جوانو، 32 ݙیہاڑے ٻال سکول نہن ویندے۔ اے جھولیاں پتھراں دیاں بھر گھندے آئن۔ آ کے مسلم دے سر تے پتھر مریندے آئن۔ آہدے آئن، ساݙے بادشاہ دے باغی ہن۔ اچھا بابا، اچھا بابا، میں نوکر ہاں، میں لکھ دفعہ جیڑھی حالت بݨ ڳئی ہے۔ بھائی باقر اجازت ہے، او وین میں ݙردا کھڑاں، میں ݙردا کھڑاں، میں کیویں پڑھساں، عزادار برداشت کیویں کرسن؟ وت جتنے عزادار ہو، آخری بندے تک میرے نال وعدہ کرو، انج مکاݨ ݙیوائے۔ عزادارو، جیویں میݙا دل چاہندا ہے۔ او جوانو، 12 محرم لٹا ہویا قافلہ اس مقام تے آئے جتھے مسلم دا سر لٹکیا ہویا ہئی۔ او جوانو، مسلم دی دھی سامݨے ول آئی ہے، جݙاں بابے دا سر ݙٹھا ہے، اکھاں بند آئن۔ ایہو جیہاں ویݨ کیتا ہے، نگری کوفہ دی ہل ڳئی ہے۔ رو کے پئی آہدی ہے، کجھ ٻول بابا۔ ہر بندہ سر دا ماتم، ہر بندہ سر دا ماتم۔ رو کے پئی آہدی ہے، کجھ ٻول بابا، او اکھیں کھول بابا، تیکوں کئیں مارا ساکوں ݙسا چا۔ اللہ مان یار، تیرا ماتم قبول ہووے۔ رو کے پئی آہدی ہے، کجھ ٻول بابا، او اکھ کھول بابا، تیکوں کئیں مارا ساکوں ݙسا۔ اللہ مان، اللہ مان یار، کربلا بݨ ڳئی ہے، جتنی گرمی ہے، جوانو برداشت کرائے، زندگی دا پتہ کوئی نہیں۔ ایہو جیہاں ویݨ کیتا ہے، عزادارو، نگری کوفہ دی ہل ڳئی ہے، جتنے ماتمی حلقے دے ماتمی ٻیٹھے، ماتم ضرور کرائے۔ ایہو جیہاں ویݨ کیتا ہے، او جوانو ماتمیو، بابے دے سر دو ݙٹھا ہے، تے رو کے پئی آہدی ہے، کیوں بے سکون ہے، او ہونٹاں چوں خون ہے، تیݙی کیا خطا ہے، ساکوں ݙسا چا۔ اللہ مان، اللہ مان یار، اڳلا ویݨ جیندے تے مہر لڳی ہوئی ہے سیداں دی، رو کے پئی آہدیاں ہن، او ساݙے ویر کن ڳئے، او ساݙا دل بے چین ہے، او ساݙے ویر کن ڳئے، او ساݙا دل بے چین ہے، اساں ہیں جو ملدیاں ساکوں ݙسا چا۔ عزادارو ماتمیو، اے تاں دھیاں ڳالھ کیتی ہے، مر ونڄاں جملے میں نہ پڑھاں ہا، وت توں ہی ماتم کریں۔ ماتمی عزادارو، مسلم دے سر کوئی ڳالھ کیتی ہے یا کوئی نہ؟ ہر بندہ سر دا ماتم کرے، میں عام ماتمی ہاں، پہلے عام مکاݨ ݙینا۔ عزادارو، ہݨ توں ہی چہرہ پیارا نہ کرے۔ عزادارو، مسلم دے سر اچوں آواز آئی ہے، او میں کیویں ٻولاں، او اکھیں کیویں کھولاں، او بازار دے وچ آئی بے ردا ہے۔ ماتم حسین۔ اچھا بابا، میں نوکر ہاں، رو کے پیا آہدا ہے، او میں کیویں ٻولاں، او اکھیں کیویں کھولاں، او بازار دے وچ آئی بے ردا ہے۔ او جوانو ماتمی، اتھائیں بزرگ ویݨ پڑھدے ہوندے آئن۔ اس ویلے مسلم دے سر پرواز کیتا ہے، اتھے آئے جتھے سجاد ہئی، رو کے پیا آہدے، کیوں گھن آئے زینب بازار دے وچ، تے میکوں ݙس چا دین دا ہادی مک نسل ویندی۔ ماتم حسین۔ اچھا، عزادارو جے مجبور کیتا نے، وت سارے سر دا پرسہ ݙیو، رو کے پیا آہدا ہے، او کیوں گھن آئے زینب بازار دے وچ، تے میکوں ݙس چا دین دا ہادی مک نسل ویندی۔ عزادار مسلم جیڑھی ڳالھ کیتی ہے، رو کے پیا ماتم ہے۔